الرحمن الرحيم اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد ایک صلوات مل کے بلند آواز نال سارے نعرہ تکبیر چودم دے خالق دا نام بلند ہے اور ماشاءاللہ کافی تعداد تشریف فرما ہو جتنا میرے مالک دا نام بلند ہے بلند آواز نال جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری مشکل کشادہ نام بہت بلند ہے وال نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت آل محمد دشمن دلانت سارے موالی حلال مل کے با آوازیں بلند صلوات مل کے پڑھو اپنی اپنی حاجات دی قبولیت واسطے محمد و آل محمد دی ذات تے مل کے اونچے آواز نال صلوات احباب اہل بیت واجب الاحترام سامعین محترم میں ذکر دا آغاز بھائی مرام تھوڑے وقت وچ مکمل مجلس پڑھنا چاہندا سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ چار مصرے پڑھ کے تبرکن ذکر مسائل پڑھن لگا سوچ مت بھائی مران جنہ اس گھرانے نو سوچیا او شیطان بنیا توجہ کریا اس گھر نو منیا کوئی ابو ذر بنیا بھائی جان کوئی مقداد بنیا کوئی کمبر بنیا کوئی بغداد دیاں گلیاں چ مٹی دیاں ڈھیریاں بنا کے جنت وچدا یاد ہے آکھو علی حاکم تھوڑی زندگی ہوئے سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ ممکن ہے تجھے زہرا کی دعا مل جائے سلامت رہو امام حسین دون بستہ رکھے سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ ممکن ہے تجھے زہرا کی دعا مل جائے اگلی سطر دے توجہ کرے آپ سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ ممکن ہے تجھے زہرا کی دعا مل جائے اور فاطمہ کہتے ہی اس بی بی کو ہے جس کی چادر تلے مصطفیٰ کو شفا مل جائے پاک سیدہ دی ذات نے صلوات مل کے سارے پڑھ پھر بھی بلند آواز نال سارے صلوات ماشاءاللہ لا حول ولا قوۃ الا بالله العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله الذي نورا قلوبنا بولاية آل محمد صلى الله عليه وسلم صاحب تاج و عالم معراج
جتھے سید
چیز مل پوے اے خط دے کے آکھیں اس خط نو بازار نہ کھولی، اس خط نو بازار وچ نہ کھولی۔ بس جوانوں خط لے کے روندا ہویا سعید ماں دے کول آئے، ماں دی میرا لال کون ہائی، اما کا صد بی بی آدی کتھوں آئے، اما کربلا چو کہے بھیجے اما میرے مرشد حسین، او درد آلے دے دا حسین دا نام آئے، سعید بابا جی بڑھڑی ماں دی آواز آئی، میرا پتر میں تیرے لال ناراض ہاں، میرے سردار دے قاصد نو بغیر پانی پلائے ڈور چھوڑے، پانی نہیں پلایا سیدا دے، اما میں پانی دا نا چہندا، اما روندا ہی پانی نہ پیندا، سید دی ماں دی میرا لال کیویں آیا ہے، اما اے خط لے کے سید دی ماں دی میرا لال آلا مینو سنا، میرے مرشد لکھیا کیا ہے، خط سید پڑھن لگے سید دی ماں دی نہیں میرا لال ایک لحظہ خط نہ کھولی، رک جا میں تیریاں بہناں بلائیاں ماں، دردالے سعید دیاں بہناں چوگردوں پھرا دے بہ گئیاں، سعید دی ماں دی میرا لال وقت پڑھ کے سنا، جواناں ماتمیاں سعید خط کھولیا، پہلی پہلی سطر تے نگاہ پئی، اکھاں ساون دے بدلا وانگ بھائی وس پئیاں، سعید دی ماں دی میرا لال روندا کیوں اے، آدا اما لکھا ہویا اے انا للہ و انا الیہ راجعون، اگے پڑھ میرا لال آواز آئی اما لکھا ہے آد کربلا حسین ابن فاطمہ زہرا، او جوانو جدا فاطمہ زہرا دا نام سنے نا سعید ماں تڑپ کے کربلا تو مو کر کے دیا میرا مرشد کوئی اج لٹ پہ گئی، اج لٹ پہ گئی پردیس ماواں دے نام لکھدا پئے، میرا لال اگلی سطر پڑھ اما لکھا ہے میرے مرشد لکھا ہے سعید بھرا 28 رجب دا میں نانے دا شہر چھوڑے، 2 محرم نو کربلا آیا، 7 دا میرا پانی باندے، 10 چڑھائیے مینو فوجاں دے بدل وہڑ گئے، سعید خط پڑھیا خط بند کرن لگے، چوگردوں بھائیاں بہناں بیٹھیاں آدیاں نہیں ہو ساڈا سونا بھرا اج خط بند نہ کری، خط دے پیچھے کچھ لکھیا ہوئے ہے، ماتمیاں سعید ڈٹھے آد اما اجڑ گیا، کلا مرشد نہیں ہوندیاں بہنا نال آئی، سعید دی ماں دی میرا لال میں تن یاد دینیاں، ٹر جا کربلا چند قدم تے ٹر جا، سعید دی ماں دی میرا لال رک جا مینوں ملے ہے بہنا نو ملے ہے، او بھی تے کسے دی کچھ لگدی ہے جے ہتھاں تو مہندی دا رنگ نہیں لتھا، سعید ٹردا ہویا حجرہ عروسی چ آ کے ویکھے تا ایدی زوجہ پلنگ تے نائی بھائی عمران کالا لباس پائی بیٹھی ائی، رو رو کے آدی ہے میں ڈاٹھی مجبورا میرا بس نہیں لگدا، سعید آدھے کے پی آدی ہے آدی ہے سعید جدا تم باہر گئے ایک کالے برکے والی بی بی میرے کمرے چاہیے جدے متھے تے موت دی پٹی بنی، میں نے آدھی ہے میں تیری جنت دی ضامنا، میرے پتر تے ڈاٹھی لٹ پے گئی، سعید نو روکے نہیں آدھی سعید بے شک میں تن اجازت دینی ہے ٹر جا، سعید آدھا جی اجازت دینی ہے میں آدھا باویں ایتھے رہے باویں تو بھی پیکے ٹر جا، آدھی نہیں ہو سعید نہ ایتھے رہنا ہے نہ پیکے، میں تیرے نال کربلا وے میں تیرے نال کربلا ویسا، سعید آدھے تو کیا کر سے عزت علی رو کے آدھی جیتے گئیاں زہرا دیاں دیاں، جوانوں ماتمیوں آپ گھوڑے تے سوار ہویا بیوی نو سوار کرایا، سارے رستے بھائی عمران عورت ہے نا منتا کرے دی رہی ہے، سعید گھوڑا مٹھا ڈور سعید گھوڑا ہولی ڈور، جوان ماتمیوں ایک ایسا مقام آیا جس جا سعید کنڈ ہنجواں نال پھسن لگ پئی ہے، عقل مار کے آ دیے سعید جتنا دوڑا سکدا ہے گھوڑا تیز دوڑا پیا کسدا ہے، سعید کیو منت کرنیا دوڑا دے دوڑا پیا کو سدا رہی تے آج ہی کو
جوان دے بیا سبراد بس جوان ماتمیاں منزل ابور کریں دا کربلا چایا ایک سپاہی نواد مینڈس حسین دے قیام کی تھیر سپاہی دی آواز آئی تو گوڑے آواز آئی میں اپنے مرشد مددگار آیا اور درد لیو سپاہی آدھا ہے ہون تیرے آون دا فائدہ کوئی نہیں باغ او آئی جس باغ تے لوٹ پائے گئی مرحبا اجر کو من اللہ میں ہزار واری اکھا باغ تا او آئی جس باغ تے لوٹ پائے گئی ہون کیوں آئے آدھا میں اپنے سردار دی مدد کرنا ہے جوانو ایسی شرہ کیتا ہے سعید ٹرے اپنی بیوی نو سیدادیاں نے خیمے دے ڈورے ہے درد لیو جدا سعید بنری تسیاں دے خیمے چاہیے علی مولا دیا تسیاں دیا ایک بیدہ چہرہ بے کھڑ لگ پئی ہے آواز آئی ہے میرا اللہ غریبانے غمے جروان دا او جوانا ماں تمہیں اپنے بنری نو ٹورے ہے اجا چاند قدم دے گیا یا سیدہ دی آواز اممہ فیضا جلدیا اممہ ایک واری سیدنو آگا خیمے آتنو بہڑا یاد کی دے او جوانا سیم فیضا دی آواز بجڑا سید ایک واری واپس آتنو بہڑا یاد کی دے سیدہ میری کیڑی بہنے جڑی میرے تو پہلے کربلا آ گئے یا دروازے تے آیا یا آئی ہے سعید پھر آ امے زینب دا سلام ہوئے مرحبا اجر تو من اللہ سعید ٹرائے مولا دے کولا گیا دے میرا زخمی مولا میرا سلام ہوئی آواز آئی ہے میرا ہی سلام سعیدہ دے مولا